جاني فوج ۾ ڊيوٽيون آيون آهن هلون؟ نه يار مون کي شرم ٿو اچي. شرم وري ڇا جو؟ مسئلو پاڻ فوج ۾ هلياسين ته ٻه ڳالهيون ٿينديون يا ته پاڻ ڀڄي وينداسين يا ته پاڻ کي ٽريننگ تي موڪليندا. جي ڀڄي وياسين ته صحيح آ جي ٽريننگ تي موڪليون ته ٻه ڳالهيون ٿينديون يا ته پاڻ کي يونٽ ۾ رکندا يا ته پاڻ کي بارڊر تي موڪليندا. جي يونٽ تي رکون تڏهن صحيح آ جي بارڊر تي موڪلون ته ٻه ڳالهيون ٿينديون يا ته جنگ ٿيندي يا ته امن هوندو جي امن هو ته صحيح آ جي جنگ ٿي ته ٻه ڳالهيون ٿينديون يا ته دشمن کي پاڻ ماري ڇڏينداسين يا دشمن پاڻ کي ماري ڇڏيندو جي دشمن کي پاڻ ماري ڇڏيو ته صحيح آ جي دشمن پاڻ کي ماري ڇڏيو ته ٻه ڳالهيون ٿينديون يا ته پنهنجا لاش پنهنجا فوجي کڻي ايندا يا ته پنهنجا لاش دشمن فوجي کڻي ويندا جي پنهنجا فوجي کڻي آيا ته صحيح آ جي دشمن فوجي کڻي ويا ته ٻه ڳالهيون ٿينديون، يا ته پاکي جهنگ ۾ اڇلائي ڇڏيندا يا ته کڏ کڻي ڍڪي ڇڏيندا. جي کڏ کڻي ڍڪي ڇڏيون ته صحيح آ، جي جهنگ ۾ اڇلائي ڇڏيون ته ٻه ڳالهيون ٿينديون، يا ته پاکي جانور کائي ويندا يا ته پاکي پکي کائيندا. جي جانورن کاڌو ته صحيح آ، جي پکين کاڌو ته پنهنجون هڏيون بچي وينديون. جي هڏيون بچي ويون ته ٻه ڳالهيون ٿينديون، يا ته هڏيون سڙي وينديون يا ته صابڻ ٺاهڻ واريون ڪمپنيون کڻي وينديون. جي هڏيون سڙي ويون ته صحيح آ، جي صابڻ ٺاهڻ واريون ڪمپنيون کڻي ويون ته ٻه ڳالهيون ٿينديون، يا ته هو وهنجڻ وارو صابڻ ٺاهيندا يا ته ڪپڙن ڌوئڻ وارو صابڻ ٺاهيندا. جي ڪپڙن ڌوئڻ وارو صابڻ ٺاهون ته صحيح آ، جي وهنجڻ وارو صابڻ ٺاهون ته ٻه ڳالهيون ٿينديون، يا ان سان مرد وهنجندا يا ان سان مايون وهنجنديون. جي مرد ان سان وهنتا ته صحيح آ، جيڪڏهن مايون وهنتيون ته ان ڳالهه کان مون کي وڏو شرم ٿو ٿئي.